ادا ٻيو خير طبيعت صحيح؟ خير آهن دعا الله جي تون ٻڌاء. صبح صبح مان پنڻ پيو وڃي ها. هائو نه. سچي ٻڌاء گهڻو ٿو ڪمائين؟ اهو 2000 2500. ها هائو. ايڏي ڪمائي آهي؟ هائو. اٽو ملي ٿو؟ هائو نه. اٽو ملي وڃي؟ معاف ڪرڻ وارا گهڻا ٿا ملن. ها. اب ائين ڪر آئون هينئر ٿي ويو آهيان قرضي، الاهي قرضي آهيان. هفتي ڏيڍ لا مون کي هي توارا هي سامان ڏي. پوء وري ائين لا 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 اڙي مون کي ڏي مون کي ڏي ادا ائين ڪر ائين ڪر پوء ائين ڪر هفتي هفتي جي لاء هي آئون کڻيو وڃان. هفتي کان پويان جيڪو آئون ڪمائيندس نه اڌ تنهنجو اڌ منهنجو. ٺيڪ آ ٺيڪ آ ٽوپي مون تي پنهنجي آهي. ها تيئن الحمدلله ٽوپي آهي مون تي. ٺيڪ آ وڏي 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 مهرباني وڏي مهرباني ادا. دعوتي ڀلا هي ڀت جو ڇا پروگرام آهي هاڻي نڪرجي. هلون ٿا ٿوري دير ۾ بس ڀت تي پهچون نه. ٽائيم گهڻو ٿيو هينئر؟ ٽائيم ٿيو هوندو 9 هينئر. گاڏي آهي امير پراري ڏي. هائو. پاڻ هلون ٿا ٿي جو ڀت مان حاضري لڳائي. ڀلي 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 هلو هلو. بابا ڏيو ڪو الله جي نالي. ڪو الله جو نالو به هوندو آ بابا کاڌي ته کراڙ کٽيو وڃن. ڀاء معاف ڪر ڀاء. پر الله جو نالو مٺو آ. معاف ڪر منهنجا معاف ڪر فقير. يار اهي معاف ڪرڻ وارا جيڪي آهن نه بس هاڻ آئون ڇا چوان. صبح کان 15 فقير اچي ويا آهن ڪيترن کي کيرا ڏيون. مسڪين ماڻهو آهيان ڪو الله جي نالي تي ڪو 10 ڪلو اٽو ڪو 5 ڪلو کنڊ ڪو 50 سو ته آئون وٺندو ئي ڪونه آهيان ڪو 500 هزار ڪو ڪپڙن جو ڪاٽن جو ڪو جوڙو ڪو بوسڪيء ڪيٽيء جو ڪو مون کي وٺي ڏيندا ته. پوء زمينداري ڪر پوء تون فقير ڇا لاء آهين 500 هزار ڪهڙي دور ۾ هينئر مهانگائي جو دور لڳو پيو 500 هزار ڪير ڏيندو توکي. بابا ماڻهو ڏين پيا الله سائين جن کي ڏنو آ اهي ڏيو ڇڏين. 500 هزار؟ ها هي ادا اڇن ڪپڙن وارا ڪي 10 هزار ڪي 5 هزار ڪي ڏيو مون کي. بابا هي ته انٽرنيشنل فقير آهي وڏي رقم پيو گهري. نه وڃي ڪا ڏيهاڙي ٻياڙي ڪما اسان ڏي کلا ته آهن ڪونه ته توکي ڏيون ها. کلا اڪائونٽ ۾ پئسا آهن؟ منهنجا آهن پر اهي پنهنجو هن ۾ ايزي پئسا ۽ هن بينڪ اڪائونٽ ۾ آهن ٻيو هينئر کلا هينئر ڪونهن وڃون پيا دعوت تي. بينڪ اڪائونٽ منهنجو ڏيان توکي انهي ۾ موڪل ڀلا ائين ڪر. تنهنجو آهي ڇا بينڪ اڪائونٽ؟ ها ها بينڪ ايزي پئسا اڪائونٽ نمبر ڏيان. فقير آهي هتي. هاڻي فقيرن جا ايزي پئسا اڪائونٽ آهن پوء مطلب. يار اوهين ڪهڙي جهان ۾ آهيو هي ته ڊيجيٽل دور ٿي ويو آ. پوء الله ايترو گنج ڏنو ۽ پوء پن نه نه پوء پنهنجو ڪو وڃي ڪم ڌنڌو ڪر هروڀرو پوء پنڻ مان ڪهڙو فائدو. اڙي يار ملڪ جا منسٽر پيا پنن پوء هاڻي مون مرچو پنيو ته ڇا ٿيندو. اها ڳالهه سچي آهي. بابا اهي پنن پيا ته اهي اهڙي ٽوپي ته ڪونه ٿا پائين نه اهي هي ته هي ڪنٺا ڪولابا ته ڪونه ٿا پائين نه تون يا ته به ادا ادا شڪر ڪر جو آئون فقير آهيان ته مون هي ٽوپي پاتي آ هي ڪنڊلا مون کي پيا آهن جنهن مان واضح اهو نظر آ ته هي فقير آهي. نانگ نه هجي راجا. نانگ ڪونهي ادا نانگ هي اٽو ڏسو هي اٽو آ. هي اٽو ٻچن جي لاء مڙئي. هتان تو اهو لپ اٽي جي وٺي ۽ اسين توکي 500 هزار ڏيون. مڙئي هيء ڪار ڏٺي اٿئي اسان وڃون پيا دعوت تي محبوب بگٽي جي دعوت تي. هيء ڪار تو ڏٺي هاڻي هروڀرو 500 هزار تون هيء اٽي جو لپ وٺي آئين تون 5 روپيا 10 روپيا گهر نه. ادا پوء هزار روپيا ڏيو مون کي. بابا معاف ڪر فقير توکي اڪائونٽ نمبر تون ڏئي ڇڏ ڀلا غلام محمد ٿيٻي کي چئون ٿا. ادا ادا اڪائونٽ نمبر ڏئي ڇڏ. اڪائونٽ نمبر ڏيان اڪائونٽ نمبر به ته توکي آئون ائين ڪر منهنجو ڪارڊ رک تون. هي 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 بي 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 ڪارڊ آهي تنهنجو؟ هي منهنجو جيڪو ڪارڊ آهي نه هن تي منهنجي سڄي ايڊريس آ ڊفينس فيس فور. ڀائي هيترا پئسا پيا آهن فقير. يار هي هي ته پني آيو آهيان هي پني آيو آهيان هي هيئن ڪر هي منهنجو ڪارڊ آ ادا. ڊفينس ۾ بنگلو. ڊفينس الحمدلله پني پن. فقير مرچو موالي هي موبائل نمبر ٽي موبائل نمبر. هي بينڪ جو اڪائونٽ هي ڊفينس ۾ بنگلا. الحمدلله پني پني هڪڙو ڊفينس ۾ بنگلو ٺارايو اٿم. هل ڀڻيا. هڪڙو اسلام آباد ۾ مڙئي ننڍڙو ورتو اٿم بنگلو فليٽ ڪونهي بنگلو آ. هاڻي شڪر ڪر هاڻي پنڻ ڇڏ. پنڻ منهنجو من هاڻي سويري مون چيو ته. گهڻي وقت کان پني پيو فقير؟ ادا اهو جڏهن. ملڪيت گهڻي وقت ۾ ٺاهي اٿئي؟ اهو مون کي الاهي ٽائيم ٿي ويو آ. اچانڪ معنيٰ مون چيو معنيٰ اها اوهان جهڙا سريلا يار ڏٺا هئم نه. اسان ته پنو ڪونه ٿا. اري اوهين پنو ڪونه ٿا پر اوهان جهڙا ماڻهو جڏهن مون کي 500 هزار به نه ٿا ڏين نه ته مون کي پنڻ تان معنيٰ مون کي نفرت ڀلا اچي گهڻي وڃي. ڏيهاڙي ڪمائيندو آهين تون؟ ڏيهاڙي الحمدلله 15 20 هزار. 15 20 هزار؟ ها ها. ها. مهينو 6 لک روپيا. 6 لک روپيا معنيٰ پوء خرچا به آهن نه بابا بجلين جا بل. تنهنجا ڪهڙا خرچا آهن فقير جا؟ منهنجا وڏا جيڪي 5 گرل فرينڊ آهن. ڏينهن جو فقير آهيان. انهن کي ٻڌائيندو آهين ته تون پنندو آهين؟ نه نه اڙي. انهن کي ٻڌائيندو آهين ته تون نه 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 پوء هاڻي آئون ٻڌائيندس. اڙي. آئون تنهنجي وڊيو ٺاهي رکندس ته جيئن ماڻهن کي خبر پوي جيڪا عام دنيا انهن کي خبر پوي ته هي جيڪي هن ڍونگ ۾ فقير هلن پيا 500 هزار انهن جا ڊفينس ۾ بنگلا پنج پنج گرل فرينڊون ٿا رکن ۽ انهن جو ڪيترو بينڪ بيلنس. انهن کي خبر آ انهن کي خبر هي هي ڇا آهي هي هي ڇا آهي راڊو هي ته دبئي مان مون کي گرل گرل فرينڊ موڪلي آ. فقيرن تي ته نيب به ڇاپو هنيو هو نه هينئر. ڀلا ٻڌجو ڪونه ٿا اوهان جهڙا جيڪي ڪوڙا فقير آهن اهي. يار انهي ڳالهه جو مون کي وڏو ڊپ آ. انهي ڳالهه جو مون کي وڏو ڊپ آ ته ڪٿي مون تي نيب نه مون کي معنيٰ ڇاپو نه مون کي نيب نه هڻي وڃي. نه ڀلا هي جيڪي ڪوڙا ڍارا هڻندا آهيو تنهنجو نصيب اهو ڪيئن واقعي نصيب جي خبر اوهان کي پوي ٿي يا. نصيب پوي ٿو هيڏانهن ڏي هٿ ڏي. اڙي اڙي يار تنهنجي نصيب ۾ ته رڳو ڌڪا ئي ٿيلها لکيل آهن. اڙي ڏيان ٿو پئسا ڏيان ٿو پئسا ڏيندو صحيح ڏس صحيح ڏس پئسا ڏيندين نه ها ڏيان ٿو اڪائونٽ ۾ ڏيان ٿو اڙي اڙي ايڏا ڏک بابا تون ته ذري گهٽ فقير ٿيڻ وارو آهين ڏيان ٿو ها ڏيان ٿو ها هل پو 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 صحيح فقير ڀلا ڏيان ٿو وڃ ائين آهي ڇا اڙي اها ڳالهه ائين آهي چور چور اڙي بابا سمجهي ويس سڄي ڪهاڻي سمجهي ويس چور چور آهي ها چور آهي ڇا ائين آئون ٿورو ٻڌائيندوس ڏوڪڙ ڏي ٿو اهو به ڏي ٿو هاڻي يار ائين نه ڪر اڙي 1000 روپيا لڳندو اڪائونٽ نمبر ڏي پئسا توڙ پهچي ويا سمجھ 2000 ڏيندو منهنجو نصيب سولو ڪر اهو فقير نمبر هي نه ڪارڊ آهي نه هي هن ڪارڊ ۾ منهنجا سڀ نمبر لڳل آهن. اڇا هن جو ٻڌاء پوء منهنجي دوست غلام محمد هن جو ٻڌاء. غلام محمد ٿيٻو. ها ٿيٻو آهين نه تون؟ ڏس ڪرامت ڏس فقيرن جي. خبر پوي ٿي. بي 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 هيئن هيئن ڪر ڏس متان ڪا لڪير هيڏانهن نه ٿي وڃي. بي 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 وڃ. وري ڇا ٿيو؟ اڙي اڙي آئون وڃان ٿو يار. هي ته پوليس وارو آ. اڙي ها يار. نيب جو ڇاپو لڳي ئي لڳي پوليس گڏ. ادا. يار واقعي تو توکي ته آئون ڳوليان پيو الائي ٽي مکان چون ٿا هي وڏي صدا ٿو هڻي. نه واقعي پوليس وارو يار واقعي هن کي خبر پوي ٿي غلام. يار وڏي ڳالهه آ. پوء هيئن ڪريو آئون آئون ٿورو هتان پاسي مان ٿاڻي تي ٿاڻي تي آئون هتان ٿيو ٿو اچان هي ٿاڻي تي هلون ايس ايچ او صاحب نئون آيو آهي اهو 2 هزار ڏيندو توکي ها نه ايس ايچ کي منهنجا سلام ڏجان ڏيهاڙي ڏئي ڇڏيندو توکي ايس ايچ کي منهنجا سلام ڏجان سلام ڪونه وٺندو جي فقير کي وٺيا نه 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 پوء هيئن هيئن رڳو هيئن آئون ٿورو هيئن بس ڳالهه ٻڌ يا ته اڄ واعدو ڪر اهو ڍونگ ڇڏ پنڻ ڇڏ نه ته هن کي غلام محمد وٺي هلي ٿاڻي تي بس هي ڪار بيٺي ٻڌ صفا ائين ها اڙي. بس اڄ هروڀرو ڇو ٿا ٻين جو حق کائو هاڻ تو جهڙا ماڻهو جيڪي ڦري ٿا وڃن ته ٻيو جيڪو غريب آهي انهن جو حق مري ٿو وڃي. ۽ وري بنگلا ڊفينس ۾ وري اسلام آباد ۾ هاڻي ته اوهان جهڙن کي معنيٰ ٻڌي موچڙا هڻجڻ. اهي ڍونگ ڇڏ. ها. اتي اڄ وچن واعدو ڪر نه ته هل ويهه گاڏي ۾ بس. ها اڙي اڙي اڙي. فقير ڪٿان آيو آ. هي فقير آيو چئي ٿو 500 هزار ڏيو هي موبائل نمبر پيسو ناهي منهنجي اڪائونٽ ۾ پيسا موڪليو سائين فقير هي تون سوچ هي فقير ڊفينس ۾ چئي ٿو سائين پوء هاڻ آئون هلان منهنجي خيال ۾ مون کي ٿورو آهي تڪڙ. ايس ايچ او پاڻ هاڻ ادا پوء ڏيکاري ڪارڊ سائين اهو تون N R C N R C card ڏيکاري سائين اهو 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 ڏسو.